سامعین حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہر کس تورا منکر شود، بے شک بدو زخدر رود. غرابی دو زاہد بوے یا شیخ حمزہ پیر ماں. اور کوئی کیوں تیری بات، کوئی کیوں تیری بات پوچھے رضا. تجھ سے شیدہ ہزار پھرتے ہیں، بحری غم چھم گم میرینا، بحری غم چھم گم میرینا. تتدیتم تار یا رسول اللہ، تتدیتم تار یا رسول اللہ، دیدار یا رسول طلب گار یا رسول اللہ، طلب گار یا رسول اللہ، ہاو دیدار یا رسول اللہ، شم ساخ میں بول بوت نال، یتن آر یا رسول اللہ، یتن آر یا رسول اللہ، رازدار یا رسول اللہ. محشر کی
محشر کے میدان سائے کری زیب چسمے دوار یا رسول اللہ چسمے دوار یا رسول چس طلب گار یا رسول چس طلب گار یا رسول دیدار یا رسول بدنیا یس حس بدنیا یس حزاش سائی چنوئی مانیا سوہار یا رسول رسول اللہ بدنیا بدنیا یس حضراش سائی چانوئی بدنیا یس حضراش سائی چانوئی مانوا اشہار یا رسول رسول اللہ منواش ہار یا رسول اللہ ہاں دیدار یا رسول اللہ ہاں دیدار یا رسول چس مجھے چون داغ دار یا رسول اللہ چون داغ دار یا رسول اللہ یا رسول اللہ ہاں دیدار یا رسول شان بڑی تشریف اینو سن یا رسول شریف اینو سنوئی بما یاران یا رسول اللہ بما یاران یا رسول اللہ دیدار یا رسول اللہ چس طلب گار یا رسول
بد عقيدت بيها منكرني بد عقيدت بيها منكرني شو خسني زار يا رسول الله شو عزبي زار يا رسول مگر اشحال دی دار یا رسول اللہ حال دی دار یا رسول اللہ حال دی دار یا رسول اللہ اش طلب گار یا رسول چس تلم گار یا رسول دنیا عالم خالکان کرنا دنیا عالم از خالکان کرنا کسی از مختار یا رسول اللہ سی حج مختار یا رسول توی اشحال دی دار یا رسول اللہ حال دی دار یا رسول اللہ اشحال دی دار یا رسول اللہ مان و اشحال یا رسول اللہ مان و حال یا رسول اللہ ہم یس بس تما چھدی ساری ساری همیاس بس تما چودی تلات انزک تلو ساری هر همیاس بس تما چودی دا روگ نیس سوبار با ریا رسول لاللہ دیس سوبار با ریا رسول اللہ ہے آگا اشتما ناچو جانی دیدہ روک اشتما ناچو جانی دیدہ روک جت بار بار یا رسول اللہ چس طلب گار یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ حاب دیدار